بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. ببركة إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سڀ بلند آواز سان چئو، صلي الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله. حمد و صلات کان بعد، معزز و محتشم حضرات و علماء ڪرام، اڄوڪي اسان جي هن محفل ۾ موجود اسان جا معزز ۽ محترم حضرت قبله سائين پير طريقت صاحبزاده سائين سيد محمد ميران شاهه دامت برڪاتهم العاليه، جگر گوشه حضرت قبله سائين پير سيد محمد عاشق علي شاهه جيلاني نور الله مرقده ۽ اسان جي اڄوڪي هن پروگرام جا روح روان عالم دين حضرت علامه و مولانا سائين قبله مفتي عبدالنبي سڪندري دامت برڪاتهم العاليه، مون فقير سان گڏ آيل منهنجو مڪرم عزيز ڀاء عالم دين حضرت قبله سائين علامه نثار احمد سڪندري صاحب ۽ اسٽيج تي ماشاء الله ٻيا به سادات هوندا، علماء سڳورا هوندا ۽ اڄوڪي هن پروگرام جي ميزبان مهمان جماعت، توهان سڀني جي خدمت ۾ السلام عليڪم ورحمة الله وبرڪاته. ماشاء الله هي پروگرام جنهن پروگرام ۾ توهان ڪافي دير کان انتظار ۾ هوندؤ يا ڪافي دير کان جاري ۽ ساري آهي، ان ۾ مان به توهان جي خدمت ۾ حاضر آهيان. ڪجهه توهان ملفوظات، معروضات، مون کان اڳ ۾ آيل عالمن جا، بزرگن جا، ساداتن جا ٻڌندا آيا آهيو. چند ڳالهيون کڻي مان به حاضر ٿيو آهيان ۽ شڪر گذار آهيان توهان هن سڄي جماعت جو، جنهن ماشاء الله هيڏو وڏو پروگرام سجايو آ. حقيقت ۾ ته تڏو منهنجو آ، الحمدلله منهنجو اباڻو ڳوٺ آ ۽ مان نه پئي ڀانيو ته ڪو هيڏو وڏو انگ هوندو، پر الحمدلله پهتا آهيون ته نيڻ به ٺريا، اکيون به ٺري پيون ۽ الحمدلله ان ڳالهه جو يقين اڳي ئي آهي، پر وري حق اليقين ان کي چئبو آ جو جٿي وڃ نهار ته مان ڏسان ٿو ته منهنجي مرشد امام العارفين روضي واري جو فيض جهرن جهنگن ۾ آهي. هي الله وارن جو فيض آ، هي الله وارن جون برڪتون هن، هي انهن جي فيض جا جيڪي هي آستانا، هي جڳهون ٿين ٿيون الحمدلله. اهي سموريون توهان ۽ اسان جي لاء بابرڪت آهن. مان هاڻي پنهنجي موضوع ڏي هلندو اچان ۽ اٿندي ئي مان مبارڪ ڏئي ڇڏيان اسان جن مهربانن راڄڙ فقيرن کي جن راڄڙن ماشاء الله اهڙو ڀلو موقعو ڏنو آهي جو اسان شرن کي به حاضري ملي ٻين ذاتين کي به حاضري ملي. الحمدلله اسان هن سڄي جماعت جا ميزبانن جا شڪر گذار آهيون. بالخصوص اسان جو محترم مڪرم ڀاء عزيز سائين مهربان غلام سرور راڄڙ صاحب جيڪي سدائين محبت فرمائيندڙ آهن. منهنجي ڏاڏي سائين کان به اڳ ۾ الحمدلله اسان جو پاڻ ۾ هڪڙو تعلق آ، محبت آ، پر اها تعلق اسان جو دنيا وارو ناهي، اسان جو تعلق آ ته لا اله الا الله محمد رسول الله وارو تعلق آ ۽ اها اهڙي ڏور آ جيڪا ٽٽڻ واري آهي ئي ڪانه ڪا. هاڻي اچو ته دعا گهرون ته الله تعالي مون فقير کي حق سچ بيان ڪرڻ جي توفيق عطا فرمائي ۽ الله تعالي توهان اسان سڀنين کي حق سچ ٻڌي ان جي مٿان عمل جي توفيق نصيب فرمائي آمين گهٽ ٿا چئو. الله تعالي توهان اسان سڀنين جي حاضري قبول فرمائيندو. مان توهان جو ٽائيم يقينن گهڻو ڪونه وٺندس جيترو الله تعالي مون فقير کان چورايو اوترو مان توهان جي خدمت ۾ عرض ڪندس. توهان کي خبر هوندي ته مان سفر ڪري پهتو آهيان ۽ توهان وٽ حاضر ٿيو آهيان. الله تعالي منهنجو اچڻ، توهان جو ٻڌڻ، سڄي جماعت جو الله تعالي قبول فرمائيندو. سموري جماعت سڳوري بلند آواز سان گڏجي ڪا به زبان خاموش نه هجي منهنجي محبوب جي مٿان درود پڙهيو. صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله صلي الله عليڪ. وسلم عليڪ يا حبيب الله. الله تبارڪ و تعالي پنهنجي پاڪ ڪلام مجيد ۾ ارشاد فرمايو آهي، قل ان ڪنتم تحبون الله فاتبعوني يحببڪم الله ويغفر لڪم ذنوبڪم والله غفور رحيم. جيڏو وڏو انگ آ اوترو آواز ڪونه آهي. الله تبارڪ و تعالي پنهنجي پاڪ ڪلام مجيد ۾ ارشاد فرمايو آ، اي منهنجا حبيب اڪرم صلي الله عليه وسلم! تون پنهنجي پاڪ زبان سان اعلان فرماء ته جيڪڏهن توهان الله تبارڪ و تعالي سان محبت جي دعويٰ ڪيو ٿا، جيڪڏهن توهان جي اها دعويٰ اسان الله تبارڪ و تعالي سان محبت ڪرڻ وارا آهيون. الله تبارڪ و تعالي منهنجي محبوب اڪرم کي ارشاد فرمايو، اي منهنجا حبيب پنهنجي پاڪ زبان سان اعلان فرماء ته توهان جي اها محبت جيڪا توهان رب سان محبت جي دعويٰ ڪيو ٿا، اها دعويٰ توهان جي ايسين تائين قبول ناهي جيسين تائين مان محمد ڪريم جي پيروي نه ڪري ڏيکاريندؤ. الله تبارڪ و تعالي ارشاد فرمايو، قل ان ڪنتم تحبون الله فاتبعوني يحببڪم الله جيڪڏهن توهان الله تعالي سان محبت جي دعويٰ ڪيو ٿا ته حضرت حبيب اڪرم صلي الله عليه واٰله وسلم جي اتباع ڪيو، مصطفيٰ ڪريم جي فرمانبرداري ڪيو، حضرت حبيب اڪرم صلي الله عليه واٰله وسلم جا غلام بڻجي ڪري ڏيکاريو. يا الله! جيڪڏهن اسان مصطفيٰ ڪريم جي پيروي ڪنداسين، منهنجا رب ذوالجلال ڪهڙو انعام عطا فرمائيندي؟ الله فرمايو، توهان کي هڪ نه، ٻه نه، پر مان الله توهان کي اڻ کٽ انعام عطا فرمائيندس جو دنيا به توهان جي سڌري پوندي ته آخرت به ڪامياب ٿي پوندي. منهنجا. ذلک، او منهنجا مالڪ! اهي ڪهڙا انعام آهن جيڪي تون مصطفيٰ ڪريم جي پيروي ڪرڻ واري کي عطا فرمائيندو آهين؟ الله تعاليٰ ارشاد فرمايو، پهريون انعام، توجه فرمائجان، قرآن پاڪ تنهنجي خدمت ۾ عرض ڪري رهيو آهيان، الله تعاليٰ فرمايو، پهريون انعام مان رب توهان کي هيء ڏيندس جو مان الله توهان کي پنهنجو محبوب بڻائي ڇڏيندس. هاڻي ٿورڙو توجه ڪجان ۽ مان چاهيان ٿو ته توکي مان جيڪو قرآن جو بحر آ، بحر، بحر سمجهندا هو؟ هي علي بحر واهه نه جيڪو توهان جي ويجهو آ اهو نه ٿو چوان، سمنڊ سمجهندا هو ڪونه؟ بحر، سمنڊ، منهنجي دل چوي ٿي ته او مسلمان ڀاء عزيز! تون جيڪڏهن هن قرآن پاڪ جي سمنڊ ۾ ٽٻي هڻين ۽ اهو قرآن پاڪ سمجهندو ورتين، ان کي پنهنجي سيني سان، هينئين سان هنڍائيندو ورتين، جڏهن تون قرآن کي سمجهندين نه ته توکي هر شيء سمجهه ۾ اچي ويندي. توکي عقل ايندو، سمجهه ايندي، ايمان اڳي ئي آهي، پر ان ۾ اڃا نکار پيدا ٿيندو، توکي خبر پوندي ته الحمدلله اسان محمدي مسلمان آهيون، اسان کي ٺڙڪون ٻڙڪون انهن جي ڪنڍ ڪونهيون لڳل، الحمدلله روزي واري جي دامن ۾ هٿ هن ۽ روزي واري جا هٿ وري پيران پير جي دامن ۾. ماڻهن جو خيال آ. ماڻهو ائين سمجهن ٿا ته شايد هي ڪو ائين ئي ڪو الڳ هجوم آ، جيڪو بس بنا سمجهه جي، بنا فڪر جي اچي گڏ ٿيو آ، جن کي ڪا خبر ناهي. نه نه، انهن ماڻهن قرآن کي سمڌو ئي ڪونهي. اچ ته مان تنهنجي خدمت ۾ ان قرآن پاڪ جون چار ڳالهيون عرض ڪندو هلان، قرآن جي ارد گرد توکي گهمائيندو هلان، ان بحر ۾ هو ڪو ٻڪ پيئي. ڪو ڍڪ پيئي، ڪو جهول ڀري پيئي، ڪو مٽ پيئي، ڪو سڄو سمنڊ پيئي، اها ان جي مرضي آ، پر ادا حقيقت هيء آ، جيڪي انڌا پاڻ ٿيا اها انهن جي مرضي آ، رب اسان کي هت به سڏيو ڪيو آ، قيامت ۾ به سڏيا هونداسين. ٻڌبو قرآن؟ الحمدلله اڳي ٻڌو پيا پر مان جيڪو ٻڌائيندس اهو به توهان ٻڌندا هلو ته مان توهان کي عرض ڪيان ته پهرو انعام رب هيء ڏيندو ته پنهنجو محبوب مخلوق کي بڻائيندو. الله خالق آ. اهو خالق ٿو فرمائي اطاعت ڪر مصطفيٰ جي، فرمانبرداري ڪر حبيب جي ته مان توکي پنهنجو محبوب بڻايان. الله آ وڏي شان وارو رب آ. سائين تون سبحان توکي چارو ناهي چوڻ، وسندا شهر ويران ڪرين وسائين واهڻ، ڪنهن کي ميڪ نه بخشين ٻڪريء جي، ڪنهن کي ڌڻي ڏين تون ڌڙ، ڪنهن کي پالين سک پالڪين ۾، ڪنهن کان پيهائين پاهڻ، هاڙي تي لاڻي تاهڻ، ٿا ڏڪن لڱ لطيف چئي. اهو منهنجو الله آ، بي پرواهه بادشاهه آ، ان منهنجي مٺڙي الله تبارڪ و تعاليٰ جو ارادو ٿيندو آ، الله تبارڪ و تعاليٰ ڪن فيڪون توکي سمجهائڻ جي لاء، توکي ٻڌائڻ جي لاء چيو ويندو آ ته الله تعاليٰ ڪن فرمائيندو آ، پوء اها شيء فيڪون ٿي پوندي آ، پر حقيقت ۾ منهنجو الله نه ڪو ڪن جو محتاج آ، نه ڪو ڪنهن لفظ جو محتاج آ، منهنجو رب ارادو فرمائيندو آ. فلاڻي شيء ٿي پيو ته اها شيء ٿي پوندي آ منهنجي رب ذوالجلال جي قدرت آ. اهي عالم توکي سمجهائيندا آهن ۽ قرآن پاڪ مان سمجهائين ٿا توهان کي اسان کي ۽ ٻڌائين ٿا ته بابا قرآن ۾ الله تعالي هيئن ارشاد فرمايو آ الله تعالي ڪن جو مالڪ آ پر اهو توکي سمجهائڻ جي لاء آ جيئن تنهنجي منهنجي عقل ۾ دماغ ۾ اها ڳالهه ويهي سگهي پر متان ائين سمجهو اٿو ته ڪو الله ڪن فرمائيندو آ، ڪن چوندو آ، تڏهن اها شيء ٿيندي آ، نه، الله ان ڪن جي لفظ جو به محتاج ڪونهي، رب مٺو ارادو ڪندو آ، منهنجي رب ارادو فرمايو ته ست زمينون پيدا ٿيون، رب ذوالجلال ارادو فرمايو ست آسمان پيدا ٿي پيا، منهنجي مٺڙي الله ارادو فرمايو پکي پکڻ هوائون پيدا ٿي پيون، الله تبارڪ و تعالي ارادو فرمايو هڪڙن کي الله بتن جي آڏو جهڪائي ڇڏيو، هڪڙن کي وري محمد مصطفيٰ جو غلام بڻائي ڪري ڪلمو نصيب فرمايو. وري مصطفيٰ جي امت ۾ هڪڙا ڪي سڏائڻ وارا، ڪي ٽولا سڏائڻ وارا، ڪي فرقا سڏائڻ وارا، ڪي فرقيون سڏائڻ واريون. پر او سني تنهنجو ڀاڳ ڀلو جو الله توکي سچي جماعت فرقي معنيٰ جماعت يا رسول الله وارن مان پيدا فرمايو. توهان ڪڏهن ڪڏهن غلطي ڪندا هو. ٻهراڙي وارا توڙي شهر وارا چوندا آهن ته اسان سائين فرقو آهيون، فرقو نه اسان فرقو نه آهيون. ڇو ته اسلام ۾ فرقي واريت منع آ. خبر اٿو يا ڪانه؟ اسلام ۾ فرقي واريت چئو منع آ. فرقي واريت منع ڇا آهي؟ ان جو مطلب ڇا آهي؟ ماڻهو سمجهندا نه آهن، پوء ڳالهيون ڪندا آهن ابتيون ۽ پوء چوندا آهن ته بابا هي مولوي صاحب غلط ڳالهه ٿا ڪن. سهڻا ڀاء، تون هڪڙو مفهوم پنهنجي ذهن ۾ غلط ويهاريو. جڏهن غلط ويٺي سمڌو تو غلط، هاڻي نتيجا ته هون ئي غلط نڪرندا نه، جڏهن تو سمجهه ۾ عقل ۾ خاڪو ئي غلط ويهاريو، منهنجا ڀاء اها فرقي واريت منع آ، مطلب ڇا آهي؟ مطلب هي آ ته ڪل اسلام ۾ جيئن سڀنين دينن مان هڪ مذهب، هڪ دين اسلام سچو آ ته اهڙي طرح اسلام ڏي نسبت رکڻ وارا جيڪي به ٽولا، فرقا يا فرقيون هن سڀ ڪوڙا هن، هڪ جماعت سچي آ جنهن کي اهل سنت و جماعت چيو ويندو آ. هاڻي اها جماعت ڇڏي ٻئي ٽولي ۾ وڃڻ اها فرقي واريت آ. تان ڳالهه سمجهي ڪانه پوء چيو مفتي حق نبي ويهي ڳالهه ڪري ته بابا جيڪو چوي ٿو ته نبي پاڪ کي نعوذ بالله ڀت جي پٺيان جي به خبر ڪانهي، مان ان کي شريعت جي روشني ۾ ننديو، قرآن جي روشني ۾ ننديو، توهان کي مسئلو ٻڌايو، توهان ۾ چئن ماڻهن چيو ڏٺي مفتي ڪئي فرقي واريت جي ڳالهه، نه نه ڪاري کي ڪارو ڪپڙو آ ته ڪارو چئبو، اڇي ڪپڙي کي اڇو چئبو، نيري کي نيرو چئبو، سائي کي سائو چئبو، لنڊو ۽ ڪٽڙوء کي لنڊو چئبو، عاشق رسول کي عاشق رسول چئبو. نالا ڪيئن مٽجي سگهبا؟ بابا هيء بوتل آ، بوتل آ، هيء مائيڪ آ، مائيڪ آ، هي ان جو ڏنڊو آ، ڏنڊو آ، بابا هيء تار آ. هاڻي توهان چئو ته مولوي صاحب هن کي تار ڇو چئي ۽ ڦڪي رنگ جي، ييلو رنگ جي، ڇو چئي؟ فرقي واريت ٿو ڪري. نه منهنجا ڀاء عزيز، فرقي واريت اها ناهي. اڄ پنهنجي دماغ ۾ اها ڳالهه ويهارجان، فرقي واريت جو مطلب آ اهل سنت جو طريقو ڇڏي ٻئي پاسي وڃڻ، اهو فرقو اختيار ڪرڻ آ. يا رسول الله چوڻ وارو حق چاري آ، چوڻ وارو فرقو ناهي، منهنجي محمد مصطفيٰ جي جماعت آ. هاڻي دماغ ۾ ڳالهه ويٺي هلي نه. هاڻي جيڪو چوئي نه ته ادا فرقي واريت نه ڪر، پوء چئجانس ادا سچي ڳالهه آ نه فرقي واريت ڇو ٿو ڪرين، ڪلمو ڀر اچ سني ٿي. ڇو بي گهر ويو آن، جو فرقي واريت جي معنيٰ ڇا آهي؟ پوء پنهنجي اٽڪ مٽڪ ڪري ته چئجانس نه يا اٽڪ مٽڪ نه ڪر، اسان جا مرشد به ڪامل آهن ته استاد به ڪامل آهن، اسان کي سيکاريو آهي. انهن اسان کي سمجهايو آهي ته فرقي واريت جو مطلب ڇا هوندو آهي. فرقي واريت جو اهو مطلب آهي ته سنت جماعت نه ڇڏيو، ٻين ٽولن ۾ نه وڃو، بسترا ڪلهن تي نه کڻو، در در رولندا نه ورتو، محبوب کي پاڻ جهڙو نه سڏيو، محبوب اڪرم کي ڀت جي پٺيان جي خبر ناهي، اها بي ادبي آ، ائين نه چئو، محبوب اسان جهڙو آ، ائين نه چئو، ائين نه چئو ته کائيندو هو، پيئندو هو، اٿندو هو، ويهندو هو، ڪو فرق ناهي، اسان وانگر بشر هو، ائين به نه چئو، اها به فرقي واريت آ، ۽ ائين به نه چئو ته محبوب جا سڀ صحابي ڦري ويا ۽ هڪ علي سائين بيٺو هو، ٻيا سڀ ڦري ويا، اهو به فرقو ٿو ڪري. الحمدلله اسان محبوب جي سڀنين اهل بيتن کي به مڃيندا آهيون ته سڀنين صحابين سان به محبت ڪندا آهيون. اها فرقي واريت آ. اميد ڪيان ٿو ته توهان ديهه ساوڙي ۾ اڄ اچڻ وارن جي ذهن ۾ ٻيو نه ته ڀلا سڄي تقرير ويهي يا نه ويهي اها ڳالهه ضرور ويهندي. صلات صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. سچو سبحان الله بلند آواز سان. ناراض ته ڪونه ٿيا آهيو ته مولوي صاحب توهان اٿندي توهان جي مزاج جي خلاف ڳالهه ڪئي آهي. پر مان اجازت ڏيانو ٿو ته ناراض ڀلي ٿجو پر مزاج مطابق ڳالهه ڪونه ڪندس، ڳالهه ڪندس اها جيڪا قرآن ۾ هوندي حديث ۾ هوندي. پڇي ته با سائين منهنجو لحاظ ڪندو، ڳالهه ڪونه ڏيندومانء، ادب ڪونه ڇڏيندس، اخلاق ڪونه ڇڏيندس، پر ڪنهن جي مزاج جي مطابق ڳالهه ڪيان؟ نه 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 نه، اهو آ هوا ۽ نفس، پنهنجي نفس جي پيروي ڪرڻ، ير سائين هيئن ڳالهائي ها، ير جيڪر هيئن چوي ها. هي توهان ته 2-3 هزار ماڻهو ويٺا آهو، جي تو واري هر هڪ سوچ تي مان منٽ منٽ ڳالهايان، پوء ته سائين ڳالهه ته ابتي ٿي پوندي. معنيٰ هر هڪ جي راضي ڪرڻ جي مطابق پيو ڳالهايان، پوء دين بيان ڪونه ٿيندو. صلات اهڙي ٻڌاء جو مان کي پڪ ٿئي ته تون ناراض ناهين راضي هان. صلّي اللّٰه عليه. صلّي اللّٰه عليڪ يا يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. الله تبارڪ و تعالي ارشاد فرمايو، جيڪو حضرت حبيب اڪرم صلّي اللّٰه عليه واٰله وسلّم جي پيروي ڪندو، الله تعالي ان کي پهريون انعام هي عطا فرمائيندو جو الله ان کي پنهنجو محبوب بڻائي ڇڏيندو آهي. اهو وڏو مقام آهي، جنهن کي چيو ويندو آهي مقام محبوبيت. معنيٰ الله ان کي چونڊي، مهرباني فرمائي، ان کي پنهنجي پيارن جي لسٽ ۾ شامل فرمائي ڇڏيندو آ. ادا هي هوائون ٿيون گهلن، هي پکي پکڻ هن، هي زمانو آ، هن ۾ تنهنجا اهي گل، ٻوٽا، فصل، اهي سڀ ڦٽن ٿا. ادا جي الله مهربان نه هجي نه، اهو سلو به نه ڦٽي ها. اها منهنجي رب ذوالجلال جي مهرباني آ. جو ڏوهه ڪيون ٿا پر انهن ڏوهن جي باوجود رب تباهه ڪونه ٿو فرمائي مصطفيٰ جي صدقي مهربان لڳو پيو. مان توهان کان پڇان ٿو ته اهڙي مٺڙي الله کي راضي ڪبو يا ناراض ڪبو؟ سڀ ڪونه ٿا چئو؟ سڀ هٿ هٿ مٿي ڪري چئو. راضي ڪبو نه؟ پوء ڏيو خبر رب کي راضي ڪرڻ ڀلا اڳتي پڇانو سولو يا ڏکيو؟ صلاح ڪري وٺو اليڪشن ته ڪانه ڪرائبي ها ڀا سولو. رب ريجھائڻ سولو آ رب ريجھائڻ سولو آ پر پاند ڳچيء ۾ پائي ادا ڀيڻن اي محبوب محمد پرور کي پرچائي ادا. ميڙن اي محبوب محمد پرور کي پرچائي ادا. ڪيڏو ڀي کڻي خاطي آهين. معافيون ڏيندئي مالڪ سائين معافيون ڏيندئي مالڪ سائين رب جي رحمت وڏي آهي رب جي رحمت وڏي آهي ڪين اميدون لاهي ادا ميڙن اي محبوب محمد پرور کي پرچائي ادا. سڀئي گڏجي چئو رب ريجھائڻو سولو آهي رب ريجھائڻو سولو آ پر پاندو ڳچيء ۾ پائي ادا ميڙن اي محبوب محمد پرور کي پرچائي ادا ميڙن اي محبوب محمد پرور کي پرچائي ادا مير مديني واري جي صدقي پاڪ. در پياري جي صدقي. خالق خاميون ڪونه ڳڻيندوئي، خالق خاميون ڪونه ڳڻيندوئي، ڪجان وڃي دل جاء ادا، ٻيڙ ڏئي محبوب محمد پرور کي پرچائي ادا. سڀ چئو رب ريجهائڻ رب ريجهائڻ سولو واپر پنڌ ڳچيء ۾ پائي ادا، ميڙ ڏئي محبوب محمد پرور کي پرچائي ادا. سبحان الله بلند آواز سان. او هيڏانهن وارا جيڪي ويٺا هجن توهان به جاڳو. الله لائوڊ واري جا چيڪٽ بند ڪري. توجه آهي؟ الله تعالي پنهنجي پاڪ ڪلام مجيد ۾ ارشاد فرمايو آهي، اي منهنجا حبيب اڪرم صلي الله عليه وسلم توهان پنهنجي امت کي چئي ٻڌايو، اي منهنجا حبيب اڪرم صلي الله عليه وسلم جيڪڏهن توهان چئو ٿا ته اسان الله تعالي سان محبت ڪرڻ جي دعويٰ ڪيون ٿا ته الله تعالي ارشاد فرمايو توهان جي اها محبت واري دعويٰ قبول ناهي جيسين تائين محمد عربيء جي در تي هلي اچي ڪري پنهنجي گردن نه جهڪائيندؤ. جڏهن توهان مصطفيٰ ڪريم جي در تي آيؤ ۽ حبيب اڪرم صلّي اللّٰه عليه واٰله وسلّم جي در تي پهچي پنهنجي گردن کي جهڪايو، اطاعت ڪئي، فرمانبرداري ڪئي، الله تعاليٰ پهريون انعام اهو ڏيندو جو مقام محبوبيت تي فائز فرمائيندو. هيڏانهن توجه فرمائجان، هٿ مٿي ڪري سبحان الله ته چئو. هاڻي اچ ته مان توکي سڀ ته نه پر ڪجهه الله جا محبوب ڳڻايان. سڀ ته نه پر ڪجهه. لکين، اربين، ڪروڙين ڪيترا هن منهنجي ته ڳڻپ ۾ ڪونهن، پر ڪجهه ته توکي ٻڌايان. حضرت سهڻو ڇٽ ڌڻي به الله جي پيارن مان محبوب آ، الله جي پيارن مان. حضرت سيدنا سورهيه بادشاهه رحمة الله عليه الله جي محبوبن مان. حضرت پير سائين ڪوٽ وارا به الله جي محبوبن مان. حضرت پير سائين سيد حزب الله شاهه تخت وارا اهي به الله جي محبوبن مان. حضرت پير سائين بنگلي ڌڻي رحمة الله عليه اهي به الله جي محبوبن منجهان. حضرت پير سائين تجر ڌڻي رحمة الله عليه الله جي محبوبن منجهان ۽ منهنجو مرشد امام العارفين حضرت روضي وارو به الله جي محبوبن منجهان. جيڪڏهن مان ڳڻيندو رهان ۽ توکي عرض ڪندو رهان ته سڄي رات گذري وڃي پر الله جي محبوبن جو اهو سلسلو کٽڻ وارو آهي ئي ڪونه ڪو. پير سائين محمد بقا شاهه به الله جي محبوبن ۾ شامل آ. اهو سلسلو مٿي کڻي وڃ. حضرت سيدنا عبدالقادر آخرين رحمة الله عليه چناهه شريف وارو بزرگ اهو به الله جي محبوبن منجهان آهي پر اهو سلسلو هلندو وڃي هلندو وڃي هلندو وڃي هلندو وڃي تان ته وڃي ڪري پيرن جي پير عبدالقادر جيلانيء سيدنا تائين وڃي پهچي عبدالقادر جيلاني سهڻو سچو حسني حسيني سيد اهو عبدالقادر جيلاني لکن ڪروڙن ولين جو سردار آ اهو به الله جو محبوب آ. اهو سلسلو مٿي کڻندو هل سهڻو ابا پيرن جو پير عبدالقادر جيلاني پاڻ سڀنن پيرن جو مرشد آ ته سهڻي عبدالقادر جيلاني جو به مرشد آهي يا ناهي جو آهي آهي يا ناهي حضرت سيدنا ابو سعيد مخرمي رحمة الله عليه سندن استاد به آ سندن مرشد به آ. اهو حضرت ابو سعيد مخرمي به الله جو محبوب آ، الله جي پيارن منجهان آ. اهو سلسلو مٿي کڻندو وڃ، هلندو وڃ. ان سلسلن ۾ توکي بزرگ ملندا، امام بخاري ملندو، امام مسلم ملندو، حضرت ابن ماجه ملندو، امام نسائي ملندو، حضرت ابو دائود ملندو، اتي توکي سڀ محبوب ملندا. وري جي مٿي هلندو هل، مٿي هلندو هل ته قسم خدا جو! منهنجي محبوب جي اصحابن جي لسٽ شروع ٿئي، قسم آ الله جو قرآن پاڪ ۾ الله پاڻ آيت نازل فرمائي اعلان ڪري ڇڏيو ته مان محمد ڪريم جي اصحابن لاء جنت واجب ڪري ڇڏي. ان تي ته ڪنهن کي اختلاف آهي ڪونه سواء ان جي جيڪو قرآن نٿو مڃي. جيڪو قرآن جو منڪر آ اهو صحابي جو منڪر آ، جيڪو صحابيء جو منڪر آ اهو قرآن جو منڪر آ. ڳالهه سمجهو ٿا الائي ڪونه ٿا سمجهو؟ اها ڳالهه توهان کي سمجهڻي پوندي ۽ اها ڳالهه ذهن ۾ توهان کي ويهارڻي پوندي. ٻني سورڻ تي جيڪو توسان نه ٺهي، ان سان ٺهين هونئن ئي ڪونه، جهيڙا، جهٽا، ڦڏا، فساد، ٺري واري ڪورٽ ڀري پئي. پاڻيء جو گلاس نه پڇيئين، چانهه نه پيارين، مڙس جي منهن ۾ گهنڊ آ، مون کي چانهه نه پيارين. هٿ ڪو چڱي طرح رش ۾ نه ڏئي سگهيو، دل ۾ خيال آيو، هٿ ته مون کي ڪونه مليو سهي. نفرت شروع ٿي وئي. گڏ چيئين پيء سائين فوٽو ڪڍرائي، چيئين ته ادا منهنجو ڪم ناهي، مان توسان ڪيترا فوٽو ڪڍرايان، توکي راضي ڪيان يا هزارن کي راضي ڪيان، مان ته سڄو ڏينهن فوٽن ۾ هوندس. هتي به دل ۾ پيدا ٿي پئي ڳالهه، يار ڇو مون سان فوٽو نه ڪڍرائين، لڳي ٿو مڙس لئي ٿو ڪري، الي تڪبر ٿو ڪري، الي نخرو ٿو ڪري، نه منهنجا ڀاء عزيز، اهي زماني جا ڪم اٿئي، ٻني تئون چڙهين، چانهه جي ڪوپ تئون چڙهين، کير جي وٽي تئون چڙهين، زماني جي ڪمن تان هڪ ٻئي سان ناراض ٿي پئين، ڀاء اٿئي، عزيز اٿئي، سئوٽ اٿئي، مٽ اٿئي، مائٽ اٿئي، انهن جي مٿان تنهنجا ڪيس، هنن جا تنهنجي مٿان ڪيس، اهي زماني جا مسئلا آهن، توهان مان ڪنهن کي ڪونه ٿو چوان جيڪو چوي ته يار مان واري ڪيس جي خبر سائين کي ڪيئن پئي، نه، مان زماني جي عام ڳالهه ٿو ڪيان، اهو اسان جو حال آ، هيڏانهن نهارجان، زماني کان چڙين ٿو، دوستي کان چڙين ٿو، منهنجو مرشد سهڻو حضرت سيد سورهيه بادشاهه فرمائيندو آ ته ڪل زماني جون ڪاوڙيون ۽ ڪل زماني جي غيرت جا مسئلا پوهن دين پهري آ. نعرو نه هڻو ته خير آ پر ڳالهه سمجهو. نعرو به هڻبو جهلبو ڪونه. پر ائين نه ٿئي جو مون وارا لفظ نعري ۾ توکان وسري وڃن. ڳالهه ياد رکجان. ابا زماني جي غيرت اهي وڏا لفظ آهن سمجهو ته الحمدلله غيرتمند آهيون ابا ايمان وارا غيرتمند آهيون نه الحمدلله هر سني غيرتمند آهي. سمجهو ڳالهه کي ان ۾ ننگن جي غيرت به اچي وئي پيسي سورهيه بادشاهه جا اکر ٿورا معنيٰ وڌيڪ. پاڻ فرمائن ٿا، ننگن جي غيرت به پوء آ، دنگن جي غيرت به پوء آ. پري پري غيرت وا ته مصطفيٰ ڪريم جي دين جي غيرت وا، جنهن کي دين تي غيرت ناهي اهو دنگن ننگن تي غيرت ڪري ڇا ڪندو؟ جيڪو منهنجي محبوب جي اصحابن کي نه ٿو مڃي ڀلي اڏرندو اچي ان کي ٿڪ به ڪانه هڻبي، محبوب جي اصحابن جو شان وڏو آ. سمجهو ٿا الائي ڪونه ٿا سمجهو. اها ڳالهه توهان کي سمجهڻي پوندي. پنهنجي ذهن ۾ ڦڏي فساد جا اسان قائل ڪونه آهيون، ڇو ته اسين آهيون اهل سنت و جماعت وارا ۽ اهل سنت و جماعت وارا پر امن آهن، محبوب جي اصحابن سان به محبت ڪندا آهن، محبوب جي اهل بيتن سان به محبت ڪندا آهن. حبيب اڪرم جي امت جي ولين سان به محبت ڪندا آهن. اڄ هن جڳهه تي اچڻ وارا هٿ کڻي مون کي ٻڌاء تون سڀنين اصحابن سان محبت ڪندو آهين يا نه؟ سڀنين جو ادب ڪندو آهين يا نه؟ هر صحابي نبي جنتي هر صحابي نبي جنتي هر صحابي نبي جنتي جنتي. ماشاءالله هاڻي وري مان توهان کان پڇان متان اڳتي ڳالهه اڌوري رهجي وڃي. پوء صبح توکي وٽ هجي ته ڏٺئي، مولوي صاحب اڌڙ ڳالهه ڪئي، باقي ڳالهه ڪانه ڪئي. مان اڌ ڳالهه ادا ڪندو ڪونهيان، ڳالهه سڄي ڪندس. هاڻي محبوب جي سڀني اصحابن سان ته محبت ڪندا آهيو، ڏيو خبر محبوب جي اهل بيتن سان به محبت ڪندا هيا نه؟ ڪندا آهيو نه؟ پر هاڻي توهان آهيو ٻهراڙي جا ماڻهو، توهان کي اهو سمجهائڻ لاء اسان چيو اصحاب ۽ اهل بيت. ڳالهه سمجهجو. جدا ڪري سمجهايوسين. پر حقيقت ۾ جيڪي محبوب جا عزيز اقارب جن ڪلمو ڀريو اهي اصحابي آهن. ڇا آهن اهي؟ ابا امام حسن سائين اصحاب آهي يا نه؟ سهڻو امام حسين اصحاب آهي يا نه؟ سهڻو علي شير خدا صحابي آهي يا نه؟ اما خاتون جنت اصحابياڻي آهي يا نه؟ پر اهو توکي سمجهائڻ جي لاء ٿا چئون، ڇو ته ارد گرد جا چانهه جا ڪوپ تو پاڙي ۾ متان گهڻا پيتا هجن، ڪچهري تو ڪئي هجي، وري زمانو آ متان ڪاڏي سائو شربت پيئڻ به ويو هجي ته پوء متان تنهنجي دماغ ۾ ڪن ۾ ڪا ڳالهه ڪنهن وڌي هجي. نه بابا اصحاب اور ها، اهل بيت اور ها، هو ها در وارا، هي ها گهر وارا. تون چريو ٿيو آن چريو، تنهنجو دماغ ڪم ڪري ئي ڪونه ٿو. جنهن کان سڱ وٺبو آ، اهو به مٽ هوندو آ، جنهن کي سڱ ڏبو آ، اهو به مٽ هوندو آ. ابوبڪر ۽ عمر سائين کان محبوب سڱ ورتا، عثمان ۽ علي کي محبوب سڱ ڏنو. سبحان الله يا رسول الله حق چاريا. ادا ڳالهه سمجهو الائي ڪونه سمجهو. ابا جي مون سڱ وٺبو آ مٽ هوندو آ يا نه؟ هوندو آ. ڪونهي توهان وٽ مٽ راڄڙن ۾ ڪونهي. توهان شھرن ۾ ڀلا مٽ آهي جنهن کان سڱ ورتو آ؟ ها بابا مڱريا فقير ويٺا آهن. مڱريو توهان ۾ به آهي؟ ٻيون به کوڙ ذاتيون ماشاء الله هتي ويٺيون هونديون، سڀنين جا نالا ڪونه کڻي سگهندس، پر مان توهان کان پڇان ٿو جي سڱ مٽ کان وٺبو آ پرائي کان؟ ڀلا جي اڳي مٽ نه به هجي سڱ ورتوسين ته مٽ ٿيو يا نه ٿيو؟ ٿيو نه؟ ته پوء منهنجي محبوب اڪرم مان اها سولي ڳالهه ڪئي آ جيڪا توکي سمجهه ۾ اچي، نه ته مان توکي ڳڻي ڪري ٻڌايان ته منهنجي محبوب جو مٿي ڏاڏو ۽ ابوبڪر صديق جو ڏاڏو ساڳو آ. عمر فاروق جو ڏاڏو ۽ منهنجي محبوب مديني واري سائين جو ڏاڏو مٿي پيڙهيون ڳنڍيندو وڃ ساڳو آ. پر توهان کي سمجهائڻ لاء مان اها ڳالهه ٿو عرض ڪيان منهنجا ڀاء عزيز دوست منهنجي محبوب اڪرم صلي الله عليه واٰله وسلم حضرت ابوبڪر صديق کان پنهنجي نياڻي ورتي، حضرت عمر سائين کان پنهنجي نياڻي ورتي ۽ عثمان سهڻي کي هڪ نه محبوب پنهنجا ٻه نور ڏنا. سبحان الله. اهي مولوي ويچارا بند بند آهن جيڪي ڪمرو به بند، عقل به بند، دماغ به بند، اڳتي سمجهي وڃو. انهن کان پڇو ته ڏي خبر نبي سائين نور آ؟ نه ۽ بشر اٿس وري نعوذ بالله بشر به جي اسان جهڙو آ ائين ٿا چون. پڇي ڏي خبر عثمان کي ڇا چوندا آهن سهڻي عثمان کي؟ چي سهڻي عثمان کي چوندا آهن ذوالنورين. ۽ هاڻي ته ماشاءالله واهه جو ڪم ٿي پيو آ. اڳي اسان جلوس ڪڍندا هئاسين ميلاد جو، مولوي ٿيندا ها ڇتا، پر هاڻي شيعن جي ضد ۾ اهي ساڳا مولوي پاڻ به چون ٿا اصحابن جو جلوس ٿا ڪڍون اسان، اصحابن جي موڪل جو ڏهاڙو ٿئي، پهرين محرم تي حضرت عمر جي لاء موڪل ڪيو. چوڙي چنڊا، جيڪڏهن اصحاب رسول جو جلوس ڪڍجي انهن جي شان لاء ته جائز آ، مان ان کي ناجائز نه ٿو چوان ته انهن اصحابن جي سردار ۽ سوا لک نبين جي پڳدار محمد مصطفيٰ جي ميلاد جو جلوس ڇو حرام آ؟ سمجهو يا ڪونه سمجهو؟ 12 دعوت ڏيان. ماشاءالله ڳالهه کلي آ مولوي صاحب چئي ٿو موضوع ٺهي آيو آ مهينو اڳ ئي چوين ته ميلاد ۾ اچجو. اچبو ڪونه اچبو؟ اها اهو هٿ نه مٿي ڪيو هٿ اهڙو مٿي ڪيو جو پڪ ٿئي باقي. جيڪو نه اچي سگهي ان جو خير آ. سائين عبدالنبي چوي ٿو سي جماعت کي ٻڌايون وڃو ابا محبوب جي ميلاد وارو جلوس ٿيندو ان ۾ شرڪت ڪبي انشاء الله تعالي دل کولي ڪبي ته اهڙن ماڻهن کان پڇبو ته محبوب جو صحابي حضرت عثمان ان کي ڇا چئبو آ؟ چي چئبو آ ذوالنورين معنيٰ ڇا آهي؟ چي ذو جي معنيٰ آ وارو. نورين معنيٰ ٻه نور، معنيٰ ٿي ٽوٽل ٻن نورن وارو. سائين ڇو چيائون عثمان سهڻي کي ذوالنورين؟ چي محبوب پنهنجا ٻه نور بي بي ام ڪلثوم ۽ بي بي سيده رقيه اهي محبوب اڪرم ان کي پنهنجي نڪاح ۾ محبوب عطا فرمايون عثمان سائين جي نڪاح ۾ ته مليس ٻه نور. ته عثمان ٿيو ٻن نورن وارو، مولوي کي هٿ وجهجان ڪارائي ۾ هٿ ۾ پڪ سان ته مولوي هٿ نه ڇڏائجان، جي انهن نياڻين اهي ٻئي نياڻيون نور ته انهن جو ابو به ته نور عليٰ نور ٿيو نه. اهي ٻئي نياڻيون نور ته ابو نور عليٰ نور ناهي؟ پر هاڻي ڇا ڪن ويچارا بغض نيٺ ته ظاهر ٿيندو. ڪاٿي ته ظاهر ٿيندو ڀلي ڍڪجي ابا گند جي مٿئون ڪرپٽي جي مٿئون گهڻائي گل رکيس مٿئون ڪاٽن رکيس ريشم رکيس ڪپڙا الائي ڪهڙا ڪهڙا اهي سڀ رکيس پاڻي مٿئون لائيس ڇڻڪار ڪريس. پر يار ويجهو ايندين ته خبر پئجي ويندئي نه ادا ڪرپٽي ڪرپٽي يا گل ڪو به اثر ڪو نه ڪيو. اهي ڀلي ڍڪيا ورتن ڀلي ڇا به چون نه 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 ميلاد به هلال آ سائين يارهين به هلال آ ڀلي چوندا ورتن متان تون ڀليو هان نه نه اهي بگهڙ اٿئي بگهڙ اهي رڍ جي کل ۾ لڪا ٿا ورتن اسان کي الله اکيون ڏنيون آهن اسان سڄڻ به سڃاڻيندا آهون ته دشمن به سڃاڻيندا. ائين آهي يا نه بابا؟ هاڻ بيهو هتي ته هاڻي مان هڪڙو ٻيو مسئلو ياد اچي ويو اهو ٻڌايان. ابا محبوب جون نياڻيون گهڻيون؟ چار. چئو ته ٿين پيا. چار. ڳالهائيندا هلو. چار. گهڻيون نياڻيون؟ منهنجي محبوب جي هڪ نياڻي جو اسم پاڪ آ سيده فاطمه. هڪ نياڻي جو اسم پاڪ آ، سمجهجو شريعت سيرت جو مسئلو آ ياد ڪجو. ٻي نياڻي جو نمبر ڪونه ٿو ٻڌايان، متان چئو مولوي صاحب نمبر ڪيئن شروع ڪيو آ، نمبر وار ڪونه ٿو ٻڌايان. هڪ نياڻي جو اسم پاڪ آ سيده فاطمه، هڪ نياڻي جو نالو آ اسم پاڪ آ سيده زينب، هڪ نياڻي جو اسم پاڪ آ سيده رقيه. چوٿين نياڻي جو اسم پاڪ ڇا آهي؟ اجازت آ توهان کي چئو. ها اهو نالو ناهي. اها ته ڪنيت آ. منهنجي ڪنيت آ سائين ابوالبرڪات استادن رکي آ. حضرت سائين مفتي صاحب رحمة الله عليه سهڻو شعر مصطفيٰ قبله مفتي عبدالرحيم سڪندري جيڪو سڃاڻي سو سبحان الله چوي. سائين جي ڪنيت هئا ابوالفضل. اهو عربن جو طريقو آ ۽ مصطفيٰ جي سنت هئا. منهنجي محبوب جي ڪنيت هئا ابوالقاسم. محبوب مديني واري سائين جي ڪنيت. حضرت آدم جي ڪنيت هئا ابو محمد. ابوالبشر لقب آ سيدنا آدم عليه السلام جي. ادا توجه آهي توهان جي؟ ڪانهي توجه سهڻا ڏند نه ڪڍو. ٻچا جنهن کي تقرير نه ٻڌڻي آ اٿي وڃي ٿو. مان واندو ڪونهيان جو رات پهتو آهيان ايئرپورٽ تي ستو ئي ناهيان توڏي هليو آيو آهيان. ڏينگرن تي اٽو نه هاربو آ سياڻو ٿي. مان مشين جو ڪونهيان چيل مون کي به ننڊ ڪرڻي هئي آرام ڪرڻو هو. توجه آهي سبحان الله زور سان. سبحان الله. نه ٻڌو ٿڪجي پئو ته خير آ مان ٻڌي ويهاريان اٿي هليو وڃ پاسي تي منو آ. سبحان الله زور سان. ته اهي ڪنيت هئا اها سنت هئا منهنجا ڀاء عزيز رکجي آ عرب سڳورا رکندا اسان وري ڇا ڪندا آهيون ولي محمد کي چوندا آهيون ولو. نور محمد کي ڇا چوندا آهيون؟ نورو. ائين آ نه ڀاء؟ نالا بگاڙيندا آهيون. عرب سڳورا نالو بگاڙيندا ڪونهن، اڃا لقب رکندا آهن ته جيئن سڏڻ ۾ سولو ٿئي، ادب هجي، احترام هجي. هاڻي اهي ٿيون ڪنيتون ابوالقاسم محبوب جي، حضرت آدم جي ابو محمد، ابوالبشر لقب آ يا ابوالبشر ڪنيت به چئو توهان اها الڳ ڳالهه آ. بهرحال مختلف ڪنيتون آهن، هر هڪ جي الڳ آ ۽ سنت آ، رکڻ گهرجي ڀلي ڳالهه آ. هاڻي سيده ام ڪلثوم رضي الله تعالٰي عنها تو به ياد ڪيو نالو، توکي به ذهن ۾ ويٺو، تنهنجو اهو ذهن مان مولوي صاحب چيو تو چيو اسان مس مس ته چار نالا ياد ڪيا ها، مولوي صاحب تو چيو ته اهو به نالو ناهي. سوئي مان ڳالهه اها انهيء ڪري ٿو ڪيان ته توهان کي مون کي پيغام ڏيڻو آهي ۽ ڳالهه ياد ڪرائڻي آهي، انهيء ڪري هن کي هيڏو هوڏو وٽ پيو ڏيان، گهمايان پيو ته ڳالهه ذهن ۾ ويهي. هاڻي توهان مان ڪير چئي ته مولوي صاحب ڳالهه کٽائي ڀلا ام ڪلثوم آ ڪنيت اسم پاڪ ڇا آهي؟ اها ئي ته ڳالهه ٻڌائڻي آهي. هاڻي توجه فرمائجان ۽ ڳالهه ٻڌجان. منهنجي محبوب جي هڪ نياڻي سيده زينب، ٻي نياڻي منهنجي محبوب جي سيده رقيه ۽ ٽين نياڻي ٻڌايائين ٿو ترتيب نه منهنجي محبوب جي نياڻي سيده فاطمه، چوٿين نياڻي سيده ام ڪلثوم، ان جو اسم پاڪ منهنجي محبوب پنهنجي امڙ جي نالي تي آمنه رکيو. سبحان الله زور سان. توکي چوين اسان ڪانه ٻڌي آ، چئجان ته بابا اڄ ٻڌي اٿئي شاهپور مان ٿي اچ ته مولوي صاحب ڪتاب توکي پاڻ ڏيکاريندو. هاڻي هيڏانهن نهارجان مون کي مسئلو توکي ان مان سمجهائڻو آ، توکي ٻڌائڻو آ. ابا ڪو نعوذ بالله نعوذ بالله ڪافر جو نالو پنهنجي اولاد تي رکندو؟ نه، ڪافر جو نالو اولاد تي نه رکبو آ. هو اهي چنڊرا جيڪي چوندا آهن ته محبوب جي امڙ سائڻ ڪلمو ڪونه ڀريو هو. اسان ته ان دليل کان سوا به چئون ٿا ته محبوب جي امڙ ۽ ابو الحمدلله ايمان وارا آهن. پر ان کي چئو عقل ڪر عقل ڪر. محبوب پنهنجي نياڻي جو اسم پاڪ پنهنجي امڙ آمنه جي نالي تي رکي تو جهڙي چنڊري کي ٻڌائي ڇڏيو ته منهنجي امڙ جي صدقي ته سڄي جهان کي ايمان مليو آ. محبوب جي نياڻي سيده ام ڪلثوم جو اسم شريف حوالو مون وٽ پيو آ. مولوين نه پڙهيو هجي ته مولوين جو ڪتاب سان تعلق ويو آ گهٽجي پڙهن ئي ڪونه ٿا. چوندا هئا اسان پڙهي ڇا ڪنداسين پڙهڻ ۾ مٿي جو سور لڳندو ٽائيم لڳندو پڙهڻ گهرجي اهو ڪتابن ۾ لکيو پيو آ لهٰذا ادا ڪو بند بند وارو بستري بند وارو اهو به ويچارو ڪوڙو ۽ بيهاري ڪري پٽڪا ۽ ڪٽڪا ڪرڻ وارو اهو به ڪوڙو. اسان جو ٻنهين سان تعلق ڪونهي اسان جو تعلق جماعت سان آ يا رسول الله ۽ حق چار يار چوڻ وارن سان آ. دعا ڪندو ڪر ته الله تعالي ان سچي عقيدي تي جياري ۽ انهي سچي عقيدي تي الله تبارڪ و تعالي توهان اسان کي موت نصيب فرمائي. الله تعالي توهان اسان تي مهرباني فرمائي آ. الله مهربان آهي. رڳو مهرباني فرمائجان پنهنجي پاڻ کي سنڀالجان. اڄڪلهه ماڻهو توکي چوندا توکي ٻڌڻ ۾ ايندو. يار مولوين ته اهو مسئلو ٻڌايو ئي ڪونهي. اهڙي کي چئجان ته تون جمعي واري ڏينهن ايندو ئي تڏهن آن جڏهن مولوي صاحب خطبي لاء لٺ کڻي الحمدلله شروع ڪندو آ اوڏي مهل به تون ڀڄندو ايندو آن پاڇا ڪنجيندو اچي ڪري او جتن واري جاء تي نماز پڙهيون ڀڳو هليو ويندو آ سلام مولوي صاحب مس ورائيندو آ تون نڪتو هليو ويندو آ تو تقرير ٻڌي ڪٿي آ ڪڏهن عالم سان ويٺو ڪڏهن آ جو تون چوين ٿو ته مولوين اسان کي ڪونه ٻڌايو آ اچ ويهه الله وارن وٽ توکي ٻڌائين دين ڇا هوندو آ. جيڪو ويٺو ئي ناهي جيڪو چئي ٿو ته مولوي لڪائين ٿا ان کي چئو تون گهڻن مولوين سان ويٺو آ. پنج وقت نماز پڙهندو آن؟ جمعو پڙهندو آن؟ ڪهڙي عالم جي صحبت اختيار ڪئي اٿئي جو يونيورسٽين ۾ وڃي ڪري ذهن دماغ تنهنجو خراب ٿيو آ. پر ادا جيڪڏهن ڪا فيڪ شيء تو ڏٺي، ڪوڙي شيء تو ڏٺي، تو پنهنجي ذهن جي مطابق ان کي پنهنجو بڻايو سربراهه، ڏوهه منهنجو ڪونه ٿيو، تو ڪونه سمجهو هو، اچ ته مان توکي پنهنجي مرشد سهڻي حضرت سيدنا صبغت الله شاهه تجر ڌڻي کان پڇي ٻڌايائين ته پير ڪنهن کي چئبو؟ لچ ٿي وئي نه، پير هيڙا، پير هيڙا، پير هيڙا. بابا ڪوڙو پير آهي ئي ڪونه. سچو جيڪو آهي اهو پير آهي، پر پير چئبو ڪنهن کي آهي؟ پير هوندو ڇا آهي؟ ابا لڳي ٿو چڙي پيا تان. يا ڌيان اٿو؟ الائي گم ٿي آئو، صفا ائين وٺجي آئو، جڪڙجي آئو. غور سان ٿا ٻڌو نه؟ ها ٻڌو ته توهان ائين ڇو ٿا چئو؟ بابا مان ته ڪونه چيو آهي ته بابا هي بابا ڏاڙهي کي صبح کان اٿي بس ائين عينل پٽي ول پڌر ڪري همراهه اچي پهچي جو رات جو امڙ ابي جي وچ تي ستو سمهي وڃي زال مڙس سمهن ڇورو ستو پيو آ هٿ هڻي ته خبر ئي ڪانه ٿي پئي امڙ آ الائي ابو آ. ڏاڙهي ان مائي کي به ڪانهي نه هن کي به ڪانهي. ماکئون ته تو ڪونه پڇيو تو عالم وٽ ته وئين ڪونه. تون عالم وٽ وڃين ها تون عالم کان پڇين ها ته پير ڪير هوندو آ. تون عالم وٽ وڃين ها، عالم کان پڇين ها ته سائين پير طريقت چئبو ڪنهن کي آ؟ ها جيڪڏهن مان توسان ٻڌائڻ ۾ ٺڳي ڪيان، مان توکي غلط گائيڊ ڪيان ۽ پوء تون چئي سگهين ٿو ته مولوي صاحب تو مون سان ڪئي ٺڳي، تو مان کي چيو ته سائين جيڪو وياج وٺي اهو پير آ، جيڪو زنا ڪري اهو پير آ، جيڪو شراب پيئي اهو پير آ، جيڪو ماڻهن جا حق کائيندو ورتي اهو پير آ، جيڪو شريعت پاڪ جي مخالفت ڪري اهو پير آ، جيڪو اهل سنت جو عقيدو ڇڏي اهو پير آ. جيڪڏهن مان ائين توکي چوان ها، توکي جو مطلب آ جيڪو پڇڻ وارو آ اهو، جيڪڏهن مان ان کي ائين چوان ها ته پوء ته مان کي چوي ها مولوي صاحب هي قرآن جي مخالف آ، حديث پاڪ جي مخالف آ، هي توهان ڇا چيو آ؟ پر مان ته اها چئي ڪانهي ڳالهه او چنڊا! ڪن کولي ڪري ٻڌ، الله وارن تي زبان نه کولجان، ڪوڙن سان اسان جو تعلق آهي ڪونه، باقي الله وارن تي جيڪا زبان کلندي ان زبان کي ڇڪي ڪڍنداسين. متفق آهيو يا نه؟ پر هاڻي ٻڌ ته پير آهي ڪير؟ ظاهر آ اڳلي کي سمجهائبو تڏهن جڏهن خبر پئي ته پير آهي ڇا. اچ ته مان توکي ڪنهن کان پڇي ٻڌايان، ڪنهن کان پڇي ٻڌايان، تجر واري کان پڇي ٻڌايان، پيرن جي پير کان پڇي ٻڌايان. جيڪڏهن اتي مان ان ۾ پوان نه ته پير ڪير آ، پير ڪير آ. اهو رمضان المبارڪ ۾ اردوء ۾ منهنجو هڪڙو پروگرام آ ڪراچيء ۾ مان ڪيو هو، اهو سڄو توهان ته ٻڌو الائي نه. پر مان توهان کي عرض ٿو ڪيان، ڀلا سنڌي ۾ ته ٻڌو، اسان بيان ڪيون پيا، اسان ٻڌايو آهي هردم. ان ۾ مان گهٽ ۾ گهٽ ڪي ڏهه الله جي پيارن ولين جا اهي قول، اها تعريف ٻڌائي آ ته بابا بزرگ پير ڪير ٿيندو آ، بزرگ پير چئبو ڪنهن کي آ، اهي مان ان ۾ بيان ڪيا آهن، پر هاڻي وقت ڪونهي، ان وقت جي نزاڪت جي اعتبار سان. مون کي توهان جي خدمت ۾ پنهنجو موضوع پورو ڪرڻو آهي، ان جي مطابق مان عرض ٿو ڪيان. هاڻي صلات پڙهندا هلو، اچ ته ٻڌايان پير ڇا آهي. صلّي اللّٰه عليڪ يا رسول الله. وسلم عليڪ يا صلا صلا صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. هٿ مٿي ڪري سبحان الله بلند آواز سان. اڃا اڃا هٿ مٿي ڪري زور سان زور سان سبحان الله. منهنجي محبوب جا پروانؤ اچ ته مان حضرت سيدنا اسم ڇاهي تجر واري جو سيدنا صبغت الله شاهه صاحب چئو سبحان الله. حضرت پير سائين سيدنا صبغت الله شاهه ارشاد فرمايو آ ڪتاب جو نالو خزانة المعرفت آ ان خزانة المعرفت ڪتاب ۾ اها ڳالهه موجود آ. حضرت سيدنا صبغت الله شاهه ارشاد فرمايو آ، پاڻ فرمائن ٿا، ماڻهو چوندا هن فلاڻو پير آ، ماڻهو چوندا هن فلاڻو بزرگ آ، پر پاڻ فرمائن ٿا، او فقير مان صبغت الله کان پڇ ته پير ڪنهن کي چئبو آ؟ فقيرن عرض ڪيو ته قبلا پير ڪنهن کي چئبو آ؟ حضرت سيدنا صبغت الله شاهه ارشاد فرمايو، پير ان کي چئبو آ جيڪو قرآن تي به عمل ڪندو آ ۽ محمد مصطفيٰ جي سنت تي به عمل ڪندو آ. الله جي ولي جا اکر ئي ٻه، مختصر سٽ ئي هڪڙي. پاڻ فرمائن ٿا، قرآن جا جيڪي امر هن معنيٰ حڪم هن، انهن تي هلندو آ، ان جي مٿان عمل ڪندو آ ۽ جيڪي حديث ۽ قرآن ۾ نواهي هن معنيٰ منع ٿيل شيون هن، انهن کان پري ڀڄندو آ. پاڻ فرمائن ٿا، ماڻهو چون ٿا ته بابا فلاڻو پير آ، فلاڻو پير آ، جيڪڏهن پير تو پاڻ پنهنجي هٿ سان ٺاهيو آ، شريعت جي مطابق تو نه ٺاهيو آ ته ڏوهي تون آن، مولوي کي گار نه ڏي، مولوي توکي ٻڌائي ٿو ته ڏاڙهيء کي ڪوڙڻ وارو ولي ناهي، پير ناهي، بزرگ ناهي، ها عام ڪا ان جي ذات ٿي سگهي ٿي، شر ٿي سگهي ٿو، لغاري ٿي سگهي ٿو، راڄڙ ٿي سگهي ٿو، سيد به ذات آ، سيد به ٿي سگهي ٿو، پر منهنجا ڀاء عزيز پير بزرگ ٿيڻ اڃا ٻي ڳالهه آ، منهنجو مرشد اهو ساڳو تجر وارو ارشاد فرمائيندو آ. پير ٿيڻ اڃا سولو اٿو، معنيٰ رسمي ماڻهن لاء. پاڻ فرمايو، ڪيئن سولو آ قبلا؟ پاڻ فرمايو، ڳوٺ پنهنجو ڇڏي، چار خليفا چمچا پويون لڳائي، لٺ هٿ ۾ کڻي، وڃي پيو فقير ۽ پير سڏائي. پوء ماڻهن عرض ڪيو، قبلا پوء ڇا؟ پاڻ فرمايو، اصل ڳالهه علم آ، محمدي شريعت آ، جيڪو اهو حاصل ڪندو، اصل ٻيڙا ان جا پار آهن. هاڻي تجر وارو ٿو فرمائي ته پير اهو آ جنهن قرآن تي عمل ڪيو، جنهن حديث پاڪ تي عمل ڪيو. اچ ته مان توکي حضرت سيدنا سهل بن عبدالله تستري رحمة الله عليه ان جي ڳالهه ٻڌايان، اهو تستري سهڻو ڇا ٿو فرمائي، متقدمين ولين. ابا ٿيوا پڪ؟ ٿيو نه پڪ؟ وڃي ٿڪلن کي پيا تقرير ٻڌايو. ڀلا جيڪي ناهيو ٿڪا سي هٿ مٿي ڪري سمهايو. دلربا تنهنجي ديد ٿي وئي، ويا ڏکن جا ڏينهن منهنجا گهوٽ عربي جيء جيء. او اسان عاشقن جي عيد ٿي وئي، دلربا تنهنجي ديد ٿي وئي، ويا ڏک جا ڏينهن منهنجا گهوٽ مدني جيء جيء. چين تون سان ئي اچين ها، ڪير هي ڪوٽا کڻي ها، ڪير هي ڪوٽا کڻي ها. چين تون سان ئي اچين ها، ڪير هي ڪوٽا کڻي ها، ڪير هي کوٽا کڻي ها. بخشرائي بدڪارڙا، ڪوجها ڪنا ۽ ڪارڙا. بخشرائي بدڪارڙا، ڪوجها ڪنا ۽ ڪارڙا. بس ويو لهي ڏک سيء منهنجا گهوٽ عربي جيء جيء. دلربا تنهنجي ديد ٿي وئي. ويا ڏکن جا ڏينهن منهنجا گهوٽ عربي جيء جيء. ابا جيء جيء چوڻ ايندو اٿو ڪونه ايندو اٿو؟ ڀلا جي سڄي نعت نه اچي مصطفيٰ کي سڏ ڪرڻ سڄو مولود هر هڪ کي ياد ڪونه ايندو آ نه ڪو هوندو آ. ڀلا گهٽ ۾ گهٽ جيء جيء ته چئو پر هڪ دفعو نه چئجان. ٻه دفعا چئجان، ائين چئو ته منهنجو سينو به ٺري پوي، تنهنجو به سينو مدينو ٿي پوي. دلربا تنهنجي ديد ٿي وئي، ٻيا ڏکن جا ڏينهن منهنجا گهوٽ مدني جيء جيء. اڃا ڪونه سکيا آهيان. دلربا تنهنجي ديد ٿي وئي، ٻيا ڏکن جا ڏينهن منهنجا گهوٽ عربي جيء جيء. هٿ مٿي ڪر آخر تائين. دلربا تنهنجي ديد ٿي وئي، ٻيا ڏکن جا ڏينهن منهنجا گهوٽ عربي. تنهنجي آمد ساڻ پيارا، بت ڀڄي ٿيا ڀور سارا، بت ڀڄي ٿيا ڀور سارا. تنهنجي آمد ساڻ پيارا، بت ڀڄي ٿيا ڀور سارا، بت ڀڄي ٿيا ڀور سارا. اهڙي قادر ڪئي سڻائي. ڪفر جي ٿي وئي تباهي، اهڙي قادر ڪئي سڻائي. ڪفر جي ٿي وئي تباهي، هوت هليو هيء منهنجا گهوٽ عربي جيء جيء. دلربا تنهنجي ديد ٿي وئي، ٻيا ڏکن جا ڏينهن منهنجا گهوٽ مدني جيء جيء. حضرت سيدنا سهل بن عبدالله تستري رحمة الله تعالٰي عليه تمام وڏو ولي آ، ولين جي صف ۾ ان جو مقام استادن وارو آ، جيئن تنهنجي منهنجي هن سنڌ ۾ هن تازي دور ۾ حضرت سهڻو سلطان الواعظين قبله شير مصطفيٰ استادن جو به استاد آ، عالمن جو به عالم آ. سبحان الله. معنيٰ پنهنجي زماني ۾ جيڪي استاد، عالم، مفتي سڳورا موجود ها، منهنجا اهي سڀ اهل سنت جا عالم اکين جو ٺار هن، پر واهه سهڻا ڇٽ وارا شاهه مردان شاهه تنهنجي فيض جو ڇنڊو ان شر فقير کي اهڙو اڏي ڇڏيئي جو قسم خدا جو مان پاڻ ڪونه ٿو چوان، مان هڪڙي وقت جي عالم کان ٻڌو، جيڪو حضرت مفتي صاحب کان به ڏهه 12 سال عمر ۾ وڏو آ ۽ اڃا حيات آ. پاڻ فرمائي پيو هي هزار عالم ويٺل هجن، انهن جي وچ ۾ اڪيلو مفتي عبدالرحيم ويٺل هجي ته لڳندو هو ته گلاب جو گل ويٺو آ. ۽ حضرت روضي واري فرمايو آ ته مريد ۾ ڪمال جو ڪجهه به آهي اهو اصل مرشد جو. مريد ۾ جيڪو به ڪمال آ اهو اصل ڪنهن جو آ؟ چئو چئو ڪنهن جو به ڪمال آ؟ مرشد جو ڪمال آ. ٻيو مفتي عبدالرحيم فقير فقيرن جي اولاد آ، ڪو امير ڪونهي، ڪو ڏوڪڙن وارو ناهي، ڪو پئسن وارو ناهي، ڪو لک ايڪڙ ٻنيء جو صاحب ناهي، فقير آ. ٻڪرارن جي اولاد، فقير نيڪ صالح ته آهن پر ٻڪرار، ٻني ڪرڻ وارا. ادا عيب ڪونهي ان ۾ يا ڪا گار ڪانهي، شر مان فقير جي ذات آ، سو راباڻي مان فقير جو پاڙو آ، اهو عيب ڪونهي، ذات لڪائڻ بيوقوفي آ، نڪو اسان لڪايون، ڪم ڪرت اسان جو ڇاهي؟ اهي رڍون چارڻ، توهان شر ناراض نه ٿجو پر مان ته يار چوان ٿو، اهي رڍون چارڻ اسان جو ڪم آ، اهو ٻني ٻارو، کيت جو ڪم ڪرڻ يا کيتي ٻاڙي ڪرڻ، اهو حق حلال، حرام ڪونه ٿا کائن، حلال ٿا کائن. پر يار ان کي اهو مرشد روضي واري جي نظر اهڙو نوازيو جو مفتي عبدالرحيم سڪندري جٿي قدم رکي اتي باطل جي پاڙ پٽي ڇڏي. اهو ڪمال سهڻي روضي واري جو آ. اهو ڪمال سهڻي ڇڪ واري جو آ. ۽ تون دعا ڪر دعا ڪر هن معاشري کي جنهن ان درگاهه تون عالمن جي فيڪٽري آ. عالم پيا تيار ٿين، عالم پيا نڪرن، حافظ پيا تيار ٿين. هي فقير تنهنجي سامهون ويٺو آ، عالم ڪونهي، مان طالب علم آهيان، مان پاڻ کي عالم سڏائڻ جي اهل به نٿو سمجهان، پر مان توکان پڇان ٿو، هي تو مون کي ويهاريو آ، هي سيد سادات سڳورا هي محبت ڪن ٿا، يار شر ته ٻيا به هوندا، منهنجا مائٽ هوندا، سئوٽ هوندا، ماسات هوندا، ٻيا ماء ٻالوٽ هوندا، پڦاٽ هوندا، ادا رڳو نج خاندان جي ڳالهه ڪونهي، منهنجي محبوب جي خاندان جو شان وڏو آ، پر ياد رکجان منهنجي محبوب جي خاندان ۾ سڏائڻ وارو جيڪڏهن محبوب جي طريقي تان ڇڙيو، اڳي پوء ٿيو ته پوء يار اهو به پنهنجو خيال پاڻ وڃي ڪري. هن فقير سڪندريء سان جيڪڏهن ڪي اهي سيد سادات محبت ڪن ٿا، اهو صدقو دين جو آ، محمد مصطفيٰ جي در جي خيرات آ، جيڪا فقيرن کي ملي آ، تڏهن سڀ محبت ڪن ٿا. ائين آهي يا نه؟ آهي. مان اهو محض توهان کي مثال ڏنو آ ته جيئن حضرت مفتي صاحب، ان جو اهو مطلب ڪونهي ته ٻيا ڪونه ها، نه، مان ائين ڪونه ٿو چوان. پر ٻيا به هيا. پر يار گلاب جو گل گلاب جو گل آ، ڪو چنبيلي آ ته ڪو ٻيو گل آ ته ڪو ٻيو گل آ، ڪنهن ۾ ڪهڙي خوشبو آ، ڪنهن ۾ ڪهڙي خوشبو آ. اهو ڇٽ واري حضرت سيد شاهه مردان شاهه جي فيض سان نوازيل، ان جي در تان نوازيل سهڻو مفتي صاحب توکي سمجهه ۾ تڏهن ايندي ڳالهه جو تو اکين سان پاڻ ڏٺو. شير مصطفيٰ چو زنده باد شير مصطفيٰ شير مصطفيٰ شير مصطفيٰ شير مصطفيٰ. رحمت الله عليه توهان ڏٺو تڏهن مان مثال ڏنو متان چئين ته پيء ٿو پڄائي پڏائي. حق آ حق آ جي اهڙي پيء جي مان تعريف ڪيان ته به ٺيڪ آهي. ائين آهي يا نه؟ پر مان انهن مان ڪونه آهيان جيڪي چون ٿا ابا ڏاڏا پڏائيندا ورتن نه مان انهن مان ڪونه آهيان مان جو ڪجهه آهيان جهڙو ڪسو ڪهڙو به آهيان هي تنهنجي سامهون ويٺو آهيان محض ٻڌايانء ٿو رڳو منهنجو ابو ڪونهي منهنجو استاد واجه مون کي سبق قرآن پاڪ جو بسم الله پهرين هن پاڻ پڙهايو. اهو حضرت روضي واري جو فيض آ، مان عرض پئي ڪيو ڳالهه وسارجان نه ڳالهه ياد ڪجان جيئن عالمن ۾ هن دور ۾ تنهنجي سرواڻ شير مصطفيٰ سبحان الله ته وري حضرت سهل بن عبدالله تستري رحمة الله عليه ائين پنهنجي زماني ۾ ولين ۾ عالمن ۾ ائين استاد سڏبو هو. آئي ڳالهه سمجهه ۾ الي نه آئي؟ اهو ڳالهه ڪتابن جي جي ماڻهو ولوڙي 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 پوء ڪڍبو آ مکڻ. ٿورڙو ٿورڙو مکڻ ڪري پوء توکي چاڻو ٺاهي ڏيبو آ. ابا هاڻي ته ماني تي ڪوسي تي رکيس کائينس پيو. ٺاهي. اهي اسان به ڪتاب سئو 200 پڙهي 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 چيسين عمر ته ننڍي هوندئي الائي گهڻي عمر ٿي اڇا ڏاڙهيء ۾. مان چيو ٻه راتيون اوجاڳو ڪر ٽي ڪتاب پڙهه ته صبح ٿئي ڏس ته ڪيئن ٿيون پنيون ڌوني. ورتي ائين ڪندو رهيو ننڊ نٿي اچي ڦيري ٿي اچي سائين. توهان ته جوان آهو پوڙها آهو. جواب ڪونهي سبحان الله ڪري جان ٿا ڇڏين. ڪير ٿو چوي سائين پاڻ کي الحمدلله توهان جوان آهو. جوان آهو نه؟ متان چئو ته مفتي رات فتويٰ ڏني آهي جوان آهو ٻي ٿا پرڻجو. هوشياري سان خيال هتي جون ڳالهيون هتي ئي سمجهجو. متان چوسين مولوي صاحب ڳالهه ڪئي آ ته اسان جوان آهيون، هاڻي اها ڳالهه ٻئي پاسي وڃي صبح تي وڃي گهر لٺ ڦٽي ته بابا سائين اسان کي شادي ڪرايو، مولوي صاحب اها ڳالهه ڪري ويو آ. منهنجا ڀاء عزيز منهنجي عرض ڪرڻ جو فقط ايترو مقصد آ ته توهان اسان ڳالهه کي سمجهون، حضرت سهل بن عبدالله تستري سوچيو سبحان الله. هاڻي حضرت. حضرت سهل بن عبدالله حضرت سيدنا صبغت الله شاهه جي ڳالهه ٻڌي سهڻي تجر ڌڻي رحمة الله عليه جي پاڻ ڇا فرمايو، جيڪو قرآن تي عمل فرمائي، جيڪو سنت تي عمل ڪري، آمن ٿئي، ڪامل ٿئي، اهو آ پير. حضرت سهل بن عبدالله تستري کان پڇيائون، قبلا ولي ڪير آ، پير ڪير آ؟ مفتي صاحب فرمائيندا، تو جنهن جا وڏا وار ڏٺا، ڪنڪا ڪولابا ڏٺا، اٺ ڏينهن جيڪو نه ٿو وهنجي، ننهن به ڪونه ٿو لاهي، ڌپ ٿي اچيس، نماز به ڪونه ٿو پڙهي، تو چيو وڃ سائين وڏو ولي آ. اڙي هو وهنجي ئي ڪونه ٿو. چيسين وڏو پهتل آ. چڙي هو ته غسل خاني تائين ڪونه ٿو پهچي سگهي، الاء تائين ڪٿان پهچندو. ابا غسل خاني تائين پهچي ها ته ويچارو وهنجي ها نه. جيڪو وضو ئي نٿو ساري سگهي، تو پاڻ ٺاهيو هن کي ولي، هاڻي جيڪا گڙٻڙ ٿي ته ڏوهي تون، عالم نه. حضرت سهل بن عبدالله تستري کان پڇيائون، قبلا! ولي ڪير آ؟ پاڻ فرمايو، ولي ان کي چئبو آ، جنهن جي تربيت الله پاڻ ڪندو آ ۽ هو وري الله جي عبادت هرگز نه ڇڏيندو آ، محبوب جي سنت تي سدا عمل پيرا هوندو آ. الله ان تي نگاهه فرمائي پنهنجي تربيت واري، ڪرم واري ان کي تيار فرمائيندو آ پر وري هي ڇڏيندو ناهي عبادت کي. معنيٰ ٻئي طرفا ڳالهه هوندي آ، رب جي مهرباني به شامل آ ۽ هو به الله جي عبادت ڇڏيندو ناهي. اهو حضرت سيدنا سهل بن عبدالله تستري رحمة الله عليه ارشاد ٿو فرمائي. هڪڙو ٻيو الله جو پيارو ولي آ. ابا ولين سان محبت آهي يا ناهي؟ هجڻ گهرجي، ولين جي محبت ايمان جي نشاني آ. ان کان پڇيائون ته قبلا ولي ڪنهن کي چئبو آ؟ ان سهڻي ڇا ارشاد فرمايو؟ پاڻ فرمايون، هو الفاني في حاله والباقي في مشاهدة الحق پاڻ فرمايون ته ولي چئبو ئي ان کي آ جيڪو زماني ۽ زماني جي ڪمن کان ته فاني هوندو آ پر رب جي مشاهدي ۾ سدائين باقي هوندو آ، محبوب جي سنت تي سدائين عمل ڪرڻ وارو هوندو آ. سهل بن عبدالله ائين ارشاد فرمايو. حضرت تجر واري ائين ارشاد فرمايو، مان فقير توکي ٻڌايو، هاڻي اچ ته توکي آخري مهر هڻي، ٺپو هڻي ٻڌايان ته پيرن جو پير سيدنا عبدالقادر جيلاني ڇا ٿو فرمائي. سيدنا غوث اعظم رضي الله تعالٰي عنه جو ارشاد ڇا آهي؟ پاڻ ڇا فرمايون ته پير ڪنهن کي چئبو آهي؟ مان سيدنا غوث اعظم رضي الله تعالٰي عنه جي بارگاهه ۾ حاضر ٿيان، عرض ڪيان، ڪهڙو پيران پير؟ اهو پيرن جو پير عبدالقادر جيلاني رضي الله تعالٰي عنه، جنهن کي سڏ ڪر ته اڄ به سيدنا عبدالقادر جيلاني سچي مريد جي سڏ ۾ اڄ به ساڻي آهي. تون چوين ته مان سڏيو پڳو ڪونه، ڏوهه ٿو ٿئي. تون چوين ته مان هڪل ڪئي، ڪونه مهرباني ٿي، ڏوهه تو تي، پاڻ کي جاچ ڪمي تو ۾ آ. متان غلطي ڪئي ٿئي، متان غلطي ڪئي ٿئي. جن پنهنجي ڪئي ڪمائي چٽ ڪئي. ڇا چوندا آهن سولو؟ چي کٽر ڍڳي ڪهڙي، کٽر ڳئون ڪهڙي؟ چي جيڪا پنهنجو کير هاري. چي نه نه نه، کٽر اها جيڪا پنهنجو ته هاري پر پرائو به هاري. کٽر ان کي چئبو آ. پوء جيڪي نڀاڳ اٿئي الله جي ولين جا دشمن، انهن جو پنهنجو کير ايمان وارو هاريل آ، ٿانء ٺلهو آ. اهي چون ٿا ته هي ايمان ۽ کير ۽ ماکي کنيون ڇو ٿا گهمن، انهن جو به ٿانء خالي ڪيون، پر انشاء الله اسان وارو ٿانء خالي ته ڪونه ٿيندو، انشاء الله اڃا ٽٻ ٽار ٿيندو رهندو. اها ڳالهه ذهن ۾ رک، متان غلطي ڪئي ٿي، متان ڪنهن به الله جي ولي جي باري ۾، ها ولي هجي، يا غلطي تنهنجي هوندي جيڪڏهن ڪنهن ٻئي کي تون پنهنجي دماغ مطابق ولي سمجهندو، شريعت مطابق ان سان شريعت جي تارازيء تي تو نه توريو ته غلطي ان ۾ تنهنجي آ. حضرت پيران پير رضي الله تعالٰي عنه کان پڇيائون ته قبلا پير ڪير آ؟ اکر ٿورو، ڳالهه گهڻي، ان تي تقرير ٽي ڪلاڪ ڪيان، چار ڪلاڪ ڪيان، پنج ڪلاڪ ڪيان، ڇهه ڪلاڪ ڪيان، 24 ڪلاڪ ڪيان ته به گهٽ آ. پيران پير جي هڪ سٽ آ. بس هاڻي تان مان هٿ ڪڍان ٿو تان ٿڪا هو بابا. ٽائيم به ٿي ويو آهي وري مون کي ڪٿي ٻيو ڀاڳبو آهي. نعري رسالت حيدري خدمت ۾ عرض ڪيان. ان کي ٻڌو ۽ ان کان پوء مان آيت جو مطلب مفهوم اڳتي مڪمل ڪري توهان کان اجازت وٺان. اوهان پيران پير جي جيڪو ڳالهه ٻڌڻ چاهي صلوات پڙهي. صلي الله عليڪ يا. رسول الله وسلم عليك يا حبيب صلى الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله. سوچو سبحان الله والله. سيدنا عبد القادر جيلاني جي اها عربيء ۾ جيڪو قول آ اهو ٻڌائي برڪت خاطر پوء ترجمو ڪيو. سيدنا غوث اعظم ارشاد فرمايو الولي ولي ڪير آ؟ من توالت افعاله على الموافقه. سڀ چئو سبحان الله. حضرت پيران پير ارشاد فرمايو ولي ان کي چئبو آ جنهن جا سڀ عمل محبوب جي شريعت جي مطابق هجن. ختم. حضرت پيران پير ارشاد فرمايو الولي من توالت افعاله علي الموافقه، ولي ان کي چئبو آ جنهن جا ڪم ڪار، اٿڻي ويهڻي، گهمڻ هلڻ، سمهڻ اٿڻ، کائڻ پيئڻ، هر شيء پيران پير ارشاد ٿا فرمائن جيڪڏهن ان جو محبوب مديني واري سائينء صلّي اللّٰه عليه واٰله وسلّم جي شريعت پاڪ جي مطابق آ ته حضرت پيران پير ارشاد فرمايو ولي اهو آ جي ڏاڙهي عين الپٽي ولپڌر ڪري ته ولي ناهي، شريعت جي مخالفت ڪري ته ولي پير بزرگ ناهي، جيڪڏهن اهل سنت جو طريقو ڇڏي ته ولي ناهي، زنا ڪري ته ولي ناهي، چوري ڪري ته ولي ناهي، جيڪڏهن گناهه ڪري ان تي تڏجي ڪري بيهي ٿو ته ولي ناهي. جيڪو محبوب مديني واري جو در ڇڏي اهو سڀ ڪجهه ٿي سگهي ٿو پر ولي ڪڏهن به نٿو ٿي سگهي. ولي چئبو ئي ان کي آهي جيڪو محمد عربيء جي سنت تي عمل ڪندو آهي. هاڻي اسان ماڻهن ٺاهيا پنهنجي هٿ جا پير. اسان پنهنجي ذهن مطابق ٺاهيو ته هل بابا سائين ماشاء الله جيڪڏهن گاڏي هوندي سائين وٽ 5 ڪروڙن جي ته ولي مڃيندومانس. پوء ان جو مطلب آ ته پوء جيڪي وڏا وڏا نڀاڳا ماڻهو آهن انهن وٽ گاڏيون ته ماشاء الله 10 10 ڪروڙن جون به هونديون پوء تون انهن کي ولي سمجهندين نه؟ تو ته چيو ته سائين ها ولي ان کي چوندس جيڪو مان کي نوڪري وٺي ڏيندو. ها اهي روڊ ٺاهڻ وارا، اهي نوڪريون ڏيڻ وارا، اهي ته پوء سڀ ولي هجن ها جو اهي به نوڪرين جا آرڊر ٿا ورهائين. اهي ادا تون پنهنجي سوچ تي ٺاهيا ته ولي اڏرندو آ، اڏري ڏيکاريندو آ، منهنجو مرشد حضرت روضي وارو سڀ چئو سبحان الله. حضرت روضي واري پاڻ ارشاد فرمايو آ، پاڻ ڇا ٿا ارشاد فرمائن؟ پرگزار شريف ۾ اهي لفظ موجود آهن، حضرت امام العارفين پير سائين محمد راشد روضي ڌڻي، مان تازو توهان جي ان تر ۾ هر سال ايندو آهيان، ڪنهن ٻئي پاسي جلسو هن اسان جي تعلقي ۾ اچ وڃ منهنجي ٿئي ٿي، هتان جا تر ڏسان ٿو، هتي مان حضرت روضي واري جا مريد ڏسان ٿو، مان به پاڻ انهن ڀٽن جو رهواسي آهيان، انهن ئي ڀٽن تي اسان رهيا آهيون، الحمدلله اهو اسان جو علائقو آ، اسان جو ڳوٺ آ، پر حقيقت مان توکي ٻڌايان او ٿر پار ڪر هي تنهنجو نعرو، او ننگر پارڪر تائين. ضلعي تعلقي ننگر پارڪر ۾ آخري ڳوٺ آ بارڊر تي نالو کڻان ٿو توهان جي راڄڙن جو آ سي چوٽل ۾ راڄڙ ويٺا ان چوٽل ۾ مان هيئن تقرير ڪندو آهيان هيئن ۽ هي جيڪو شاميانو لڳل آ ان جي پرين ڀر هندستان آ ۽ اوڏهن به راڄڙ ويٺا آهن هي ٻئي ڳوٺ پاڻ ۾ مائٽ آهن. مان هت ويهي تقرير ڪندو آهيان هو پري ڀر ويهي ٻڌندا آهن. انڊيا وارا معنيٰ هتون وارا ته منهنجي هونئن سامهون هوندا هي پرين ڀر ڇو ويندا. هي هتي ويهي ٻڌندا هوڏهون وارا وچ تي بارڊر آ هو پريان ٻڌندا. وري جلسو ختم ڪيون ته وري اڳتي وڃون، اتي وڃي ڪري اوريان به هي پنهنجي پاڪ فوج الحمدلله زنده باد آ، اهي مهربان آهن اتي ويندا آهيون، سائين اچو ويجها ٿيون، پريون فقير بيٺا آهن سائين دعا ڪيو، الحمدلله اتي دعا به گهرون ٿا، اهي اسان سان ڪچهري به ڪن ٿا، عرض ڪرڻ جو منهنجو مقصد اهو آ، اهي ٿر، اهي بر، اهي گهمون ٿا، پر يار جٿي وڃون ٿا ڏسون ٿا ته روضي ڌڻي رهبر جي جماعت ۾ نماز به آهي ته روزو به آهي ته ذڪر شريف به آهي. رات جا روزي واري جي جماعت. جنهن نماز ڇڏي، جنهن ذڪر ڇڏيو، ان پنهنجو ڏاج پاڻ وڃايو. پوء نه چوي ته سائين مون سان هيئن ڇو ٿيو، پوء هيئن ڇو ٿيو، پوء هيئن نه ٿئي ها، هيئن ٿئي ها. نه ادا نه، روزي واري ته توکي لولي اهڙي ڏني جو حضرت روزي وارو فرمائي ٿو، پنج وقت نماز پڙهه، ٻه وقت ذڪر ڪر، ٿلهي ماني کاء، ٻانهن سيراندي ڪر، سمهه مر ته خبر پوئي محمد راشد اچي ٿو يا نٿو اچي. پر ڪنڊيشن آ، ذهن ۾ رکجان، شرط آ، ڪهڙو؟ پنج وقت نماز. گهڻن ماڻهن پوئين سٽ ته ياد ڪئي پر ٻه شرط وساري ڇڏي. سمجهو ڳالهه. پوئين سٽ ياد رکيو، روزي وارو ويٺو آ، ناراض نه ٿجو پر ڳالهه ڪبي شريعت جي، حق جي ڳالهه ڪبي، جيڪا ڳالهه آهي اها ڪبي. پوئين سٽ ته ياد ڪيم، روزي وارو ويٺو آ، ها ويٺو آ. پر روزي واري فرمايو نماز نه ڇڏجان، روزي واري فرمايو ذڪر نه ڇڏجان، روزي واري فرمايو اهل سنت جو دڳ نه ڇڏجان. پوء پاڻ فرمائن ٿا ته ها اهڙي جو مان ذميدار پاڻ ويٺو هان، ڇو ته روزي واري ارشاد فرمايو آهي، جنهن ذڪر ڇڏيو، جنهن نماز ڇڏي، اهو منهنجو مريد آهي ئي ڪونه. پڙهيو اٿو اهو الائي ڪونه؟ ڪونه پڙهندؤ نه؟ ڇو چي ميٺا هپ هپ، ڪڙوا ٿو ٿو. مٺي کي ماڻهو هپ هپ ڪري کائيندو آ پر ڪؤڙي شيء هوندي آ چوندو يار ڪير کائي ڪير کائي نه منهنجا ڀاء ائين نه ڪجان پنهنجو کير نه ضايع ڪجان پنهنجي ايمان وارو ٿانء اهو ٺلهو نه ڪجان مان توکي ٺلهو ڪونه ٿو چوان پر يار مان توکي جاڳايان ٿو روزي واري ذڪر جو سبق ڏنو يا نه لا اله. الله.